الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه وأتباعه إلى يوم الدين وسلم تسليما كثيرا. أما بعد. عزیزان گرامی قدر، اے قربانی سلسلہ دو سئے ہندا مئے گورا دوستاں استفسار کھدا، پول کھدا کہ میت طرفا جو قربانی بی یا نوی۔ قربانی یک باز اعلی عملے، اشی حکم اللہ تعالی قرآن مجید اندرا دے فرمائتا۔ آیت کریمہ اتکی ہیں کہ فصل لربک وانحر، وتی رب واسطہ پہ نمازا پڑھ و قربانی آ کن۔ تو قربانی حکم آیت اندرا دے اتکی ہیں و حدیثانی اندرا دے اتکی ہیں۔ ہمیں 10 روشانی اندرا، یعنی اے مہینہ سری 10 روش، ذوالحجہ سری 10 روش، ہمیں روشانی اندرا قربانی آ جو ودھی کوئی دے افضلیں عمل نیستیں۔ باقی سوال ہمیش ہیں کہ میت طرفا جو قربانی بی یا نوی؟ او سہ چار دوستا کلا ہمیں پول کھدا کہ بی یا نوی۔ دومی تا ہمیں پول کھدا اش کہ مارا ایدا عالم گوشگاں کہ اگر تا میت طرفا جو قربانی کہ کنے، گڑا عید صبحا، عید روشا مکنی، عید شفا کنی۔ تو ہمیں سلسلہ ما چند گزارشات یا چیئے عرض کناں۔ سری ٹوک اش کہ میت طرفا جو قربانی بی یا نوی۔ تو اے سلسلہ حدیث شریف اندر آتکی ہیں، کان رسول اللہ صلی اللہ علیہ وسلم اذا ضحى اشترى كبشين أقرنين أملحين، کہ نبی صلی اللہ علیہ وسلم آ چو کہ قربانی ارادہ کت، تو دو گرانڈ گتی، شاہوئیں گرانڈ او ہمرگیں گرانڈ کہ آہانی سغر سیاہ، پاد سیاہ دنتش، باقی جان بگیتش۔ ہمرگیں دو گرانڈ نبی صلی اللہ علیہ وسلم گت، گڑا دیما اتکی حدیث اندرا، فإذا صلى وخطب، چونکہ عید نماز نبی صلی اللہ علیہ وسلم پڑھت، خطبہ دے ختم کھدی، أتى إحداهما، تہ ہما دوئیں گرانڈاں جو یکے کاٹتی، وهو في مصلاه، تہ ہمودا عیدگاہ لوٹائیں تہ ہما گرانڈ، فذبحه، و ہمودا آ ذبح کھدی، ہما گرانڈ ہمودا عیدگاہ خیرات کھدی، کشتی، قربانی کھدی۔ تو پچے کہ نبی صلی اللہ علیہ وسلم لوگا جا عیدگاہ دے باز نزدیک ہے، تقریباً ہمیں 200 گام یا چیئے کم و بیش ہمے کر فاصلہ بیت۔ تو گڑا لوگا نبرت، ہمودا عیدگاہ نبی سائیں ہما گرانڈ قربانی کت۔ گڑا گوشتی، ہما قربانی کنگ ٹائم گوشتی، اللهم هذا عن، اللهم هذا عن جميع من شهد لك بالتوحيد وشهد بي بالبلاغ۔ کہ اے اللہ، اے قربانی یا ما کنگاں ہما کلانی طرفا جا کہ ہماہاں کلمہ پڑھتا، توحید گواہی داتش، او ہمے ٹوک گواہی داتش کہ تا دین مردماں را پجینتہ، یعنی تا اللہ ءِ رسول برحق ءِ۔ کلمہ شہادت ہر کسے حق پڑھتہ، یا اللہ، اے قربانی ءَ ما ہما کلانی طرفا جو کنگاں۔ ثم يؤتى الآخر، ثم يؤتى بالآخر، ادا رندا دومی گرانڈ کاٹتش، فيذبحه، نبی صلی اللہ علیہ وسلم ہما گرانڈ دی قربانی کت، ثم يقول اللهم هذا، گڑا قربانی کتی ہما دومی گرانڈ تا گوشتی، اللهم هذا عن محمد وآل محمد۔ اے اللہ کہ اے قربانی یا ما کنگاں محمد صلی اللہ علیہ وسلم طرفا ژا او آہی اہل عیال طرفا ژا۔ اے حدیث مجمع الزوائد اندر آتکئی ایں، باب اضحیۃ رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ تہ ہمے نمونہ نبی صلی اللہ علیہ وسلم کہ اے قربانی کھدہ تہ ہما امتیانی ہمے نام نہ گتے کہ اے اللہ، اے مئی ہما امتیانی طرفیں ژا کہ ہما زیندگاں۔ تہ اشی اندرا زیندگیں و میتیں کل آتکگاں۔ و ہما ٹائما کہ نبی صلی اللہ علیہ وسلم اے قربانی کھدہ تہ کل امتی زیندگ نہ اتاں، امتی لافا فوت دے بیتی اتاں، اشی اندرا ہما دے کل شامل ایں۔ تہ اشی ءَ ثابت بیغیں کہ میتانی ناما دے قربانی کنگ جائز ایں، نبی صلی اللہ علیہ وسلم ءَ کھدہ۔ تو دومی سوال ہمیشیں کہ ہما قربانی شو ٹیما کنگی میتانی۔ ہمے باروا آتکئی ایں حدیث شریف اندرا، ان رجلا اتی النبی صلی اللہ علیہ وسلم، یک مردے نبی صلی اللہ علیہ وسلم گورا آتکا، فقال، آہی آتکا گوشتا، ان ابی ذبح ضحیته قبل ان یصلی۔ آتکو عرض کھدی کہ اے اللہ نبی، مئی ابا وثی قربانی نمازا ژا پیشا کھدا۔ فقال النبی صلی اللہ علیہ وسلم، گڑا نبی صلی اللہ علیہ وسلم فرمودا کھدا، قل لأبیک یصلی ثم یذبح۔ وثی ابا را گوش کہ دومی دکا نمازا پڑھ، گڑا رندا قربانی آ کا۔ گویا کہ تئی پیشی قربانی نویث، ہمے کہ تا نمازا پیشا کھدا۔ یک دومی حدیثے، قال النبی صلی اللہ علیہ وسلم، من ذبح قبل الصلاة، ہر کسے آ کہ نمازا پیشا قربانی کھدا، فلیست تلک الاضحیة، ہمے قربانی نویثہ۔ انما الاضحیة ما ذبح بعد الصلاة، قربانی ہما کہ نمازا رندا ذبح کنی جی۔ گڑا اگر کہ ہمے مردم میتانی طرفا قربانی ءَ شوا کنگا عیدیگا، تو گڑا ہمیشانی تو قربانی نہ بیگا، حدیث ہم ہمرگا آتکئی ایں۔ دومی شاید ہمے مردم کہ گوشگاں کہ عید شوا کنی تہ آہانی فتویٰ مطابق، پچے کہ ہمیشی اندرا امت اختلاف است ایں، ہمے علمانی فتویٰ مطابق میت طرفا قربانی ہچی نوی۔ ہمے واسطہ پہ قربانی ٹائما اصل کنتی دینا پیشا کنتی چو عام صدقہ حسابا گوں۔ لیکن حقیقت ہمیش کہ نبی صلی اللہ علیہ وسلم وت عملاً ہمے قربانی کھدا عید نماز رندا۔ تو ہمے ثابت بیغیں کہ عید نماز رندا میتانی نام والا قربانی و وثی جند قربانی کنگی ایں۔ گر تو موجودہ دور مزائیں عالمے ءَ کہ سعودی عرب ءِ کلاں ژا مزائیں مفتی ابن باز رحمہ اللہ، آہی ءَ فتویٰ داثہ، گوشتی کہ النبی صلی اللہ علیہ وسلم ضحى عنه وعن اہل بیته۔ تہ سعودی والا مفتی گوشگیں کہ نبی صلی اللہ علیہ وسلم وثی طرفا ژا او وثی لوغ والانی طرفا ژا قربانی کھدا، ولم يفرق بين الحي والميت، تو وثی چکانی، وثی اہل و عیال اندرا ژا ہمے فرق نہ پولدے کہ تاں زیندگیں، تاں میتیں، یعنی کلانی طرفا زیندگیں، میتیں، کل شامل کھدو، وثی اہل و عیال طرفا ژا قربانی کھدی۔ گڑ تو یک حدیث آتکا ہما ابن باز رحمہ اللہ ہما یا درج کنگیں فتویٰ اندرا کہ وجاء في حديث البراء بن عازب رضي الله عنه، اے صحابی براء بن عازب رضی اللہ عنہ کہ ہما حدیث ءَ بیان کنگیں، تو آ گوشگیں، عن النبی صلی اللہ علیہ وسلم، آ نبی صلی اللہ علیہ وسلم ءَ ژا بیانا کنگیں کہ انه سأله ابو بردہ ابن نیار، کہ یک صحابی ہے کہ آہی نام ابو بردہ، ہماہی ءَ نبی صلی اللہ علیہ وسلم ءَ ژا پول کھدا۔ وقال، اے ٹوکا کئے ڈسنگیں؟ اے ٹوکا کئے ڈسگیں؟ براء بن عازب صحابی۔ ہما گوشگیں کہ دومی صحابی ناما گرگیں کہ ابو بردہ، مثال مئی موجودگی ءَ پول کھدا نبی صلی اللہ علیہ وسلم ءَ ژا۔ تو چے گوشتا ابو بردہ؟ گوشتی، انی ذبحت عن ولدی، اے اللہ نبی صلی اللہ علیہ وسلم، من وثی بچ طرفا ژا قربانی کھدا۔ فأقره النبي صلى الله عليه وسلم۔ ابن باز سعودی مفتی گوشگا کہ گڈا نبی صلی اللہ علیہ وسلم ہمے بحال کھدا۔ ہمشی انکار نہ کتے کہ تہ گندگی آ کھدا۔ ولم يسأله، نئے کہ ہمے صحابی آ ہمے پول کھدی، هل ولدك حي أو ميت، تئی بچ زیندگیں یا مڑتئی ہیں؟ ہمے پول دے نہ کتے۔ مطلب تہ ہمے پول ضرورت نہ یا۔ زیندگیں طرفاش دے قربانی بی، میت طرفاش دے بی، اشی مطلب ہمے بیگا۔ ابن باز کہ موجودہ زمانہ مزائیں مفتی ہے، آں دے ہمے فتویٰ دیگا۔ بہرحال، باقی سرات کا مسئلہ ہمے کہ میت طرفا ژا تاں نمونہ قربانی کنگی، کنگی تہ قربانی ٹیما پر تاں نمونہ۔ ہمشی لافا بہتر ہمشیں کہ یکے واسطہ پہ خاص منگت قربانی ءَ۔ ہرچی کہ آہی قریب استاں، ہما فوت بیتگاں، ہما کلاں اشی اندرا شامل کنت، ہمے کلانی طرفا ژا یک اضحیے، یک قربانی دا، او گوشی کہ اے اللہ، اے قربانی ءَ من کنگاں وری کل قریباں، ہما کہ نی اے دنیا اندرا نیاں، ہماہانی طرفا ژا اشی اجر و ثوابا بر ہما کلاں پجیں۔ ہمے کلا ژا بہتریں کہ نبی صلی اللہ علیہ وسلم آ دے ہمرگا کل یہ ہند کھدو ہماہانی ناما قربانی کھدا۔ آنگا کہ جدائی آ کھدی، چونکہ اے صحابی آ گوشتہ من وتی بچ طرفا ژا کھدا، تہ اشیا صرف یک مردے نام گتا، یعنی بچ، وتی یک بچ گوشتی، چو نہ گوشتی من وتی بچانی طرفا ژا، یا وتی چکانی طرفا ژا گوشتی، من وتی بچ طرفا ژا۔ تہ یک طرفا ژا دے قربانی بی، لیکن تاں بہتریں، بہتر ہمیشیں کہ کلاں شامل کنت۔ بہرحال ہما کہ منا معلومات ہے، یا کتابانی روشنی آ، ہماہی آ ژا ہمے ثابت بیگیں کہ قربانی میت طرفا ژا دے بی، او ہماہی ٹیم دے ہمے ساگی ہیں، عید نماز آ ژا رند ہیں۔ البتہ بہتر ہمیشیں کہ یک میت بجائے کل قریباں میتاں آئی لافا شامل کنت۔ تو اللہ تعالی مارا کلا را نیکیں عمل کنگ توفیق عطا فرمانی۔ اے ہمے دوستاں پول کھدگا، ہمے وجہ ژا ما اے بیان کھدا۔ او اللہ تعالی مارا حق گوشگ توفیق عطا۔ اگر ما حق گوشتہ تہ اللہ تعالی اشی سرا منا دے پدی امتار دے عمل کنگ توفیق عطا۔ اگر ما غلط گوشتہ تہ اللہ تعالی منا دے معاف کنت و پدی مسلماناں دے غلطی کنگا بچائنی۔ وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.